صافي بوتلا كان عنده الحظ باش يسافر ويجول في كثير من البلدان، وخاصة أنه تعامل مع أكبر الفنانين العالميين. بصح تقعد الجزائر بلاده، أرضه اللي فيها يلقى الإلهام ديالو. من الشعبي للراي، مرورا بالأغنية الأمازيغية القناوي والترقي، تنوع الطبوع في تراثنا الموسيقي الجزائري يخليه استثنائي. من بكري عنده حلم حب يحقه، يتجول في كامل الوطن من الشرق للغرب ومن الشمال للجنوب، باش يجمع ويخدم مع هؤلاء الشبان الجزائريين ويعيش معهم موسيقتهم وتأثيرهم الموسيقي. اليوم الحلم تحقق بفضل لقاءات، الأول كان مع الفنانين الموهوبين والثاني مع جيزي اللي من زمان تعمل في هذا السياق للترويج بكل ما هو موهبة جزائرية، وكان الهدف نتاعهم الوحيد دعم هذه المواهب والتعريف بإمكانياتهم. اليوم راح يكون على موعد مع 10 فنانين، 10 شخصيات مختلفة، كل واحد فيهم رايح يوريله العالم الموسيقي ديالو ورايح يسمع له الأغنية تاعو المفضلة. في آخر هذه اللقاءات صافي بوتلا راح يولي الاستوديو باش يعاود يوزع الأغاني 10 على طريقته. وفي آخر هذه الرحلة الطويلة رايحين نخرجوا بألبوم فريد بتنوعه الموسيقي ومزاجه الجزائري اللي راح يجمع العمل Pluriel. مرحبا بكم في Pluriel، جولة في قلب التراث والموسيقى الجزائرية الحالية. الحر من الله صراح ومطلوب، لي قلبه جمرة يدوب الحديد. Nazim, voilà, ça c'est une trouvaille encore. Nazim مرابط من قالمة، شكون يصيبوا هذاك ال chanteur هذاك؟ Incroyable. D'abord هذاك السيد يلحن نهار طول ويكتب الشعر toute la journée. Et non, tellement que c'est presque trop. Eh ben, il écrit des chansons incroyables. Là, il m'a fait écouter les chansons, je m'excuse, mais il est unique dans son genre. ما يشبهش اللي يغنيو الراي، ما يشبهش اللي يغنيو الشعبي، ni la pop, ni مش عارف واش. C'est un style unique, بالك presque rock médiéval ولا. Cette intervention, elle apporte de la force à ce moment-là, autant qu'au début, le violoncelle, le romantisme, un petit peu de choses installent. Je suis à l'histoire de la légende, un petit peu, تاع فارس لوراس, hein, qu'on a au tout début. شيباني. أنايا نقول عندي الحق، نقول رايي. أنايا نقول ما عندك الحق تسرق أحلامي. أنايا نقول ما عندك الحق تغلق بيباني. أنايا نقول ما عندك الحق تهدر في مكاني. أنايا نقول عندي الحق، نقول رايي، نقول رايي، نقول رايي، نقول رايي. Hayat Zerrouk, dont j'avais vu quelque chose, etc. هي عجبتني aussi parce que d'abord elle chante des choses, des chansons de fond. هي aussi عندها une personnalité forte. Hayat وتغني لك, elle défend la femme, et ça c'est bien, il faut, parce qu'il faut défendre la femme de toute manière, on en a besoin. Tu l'as écouté le morceau? Tu as pu avoir l'écouté? Oui, j'ai écouté à la maison. Tu peux envoyer le morceau? Donc sur ce morceau-là, حبيت نعطي لها aussi une espèce d'ambiance plus pop jazz que reggae. Au moins pour le geste, quoi. Je mets des cuivres, je mets des percussions fortes, je mets de la détermination, beaucoup de détermination dans l'instrumentation. Au fond, c'est pas comme ça que je l'envisage pas de façon théorique, mais dans la pratique, c'est comme ça que ça se transforme, quoi. Ça devient ça. ستيل آخر لحياة والنتيجة رايحة تكون مفاجئة. تابعونا على djezzy.dz.